وڏيري جي اوطاق تي محفل ٿي وڃي. محفل جي ڪوئي. قسمت سان سجاول خان تنهنجي اوطاق تي آيو آ ڪو مجرو ته پيش ڪر. ڪا الٽي الٽي ڪرائي اسان کي. زندگي ۾ ههڙي طوائف اسان به نه ڏٺي هئي. ڏس آهي نه خراسان جي طوائف. معنيٰ پري جي ڪري ايران جي ڪري ڇڏي. پري بابا ڏائڻ جنهن کي چئجي سنڌيء ۾ ڏائڻ جنهن کي چئجي. نه ڊانس معنيٰ سٺي ڪري. ڊانس ڪمال ٿو ڪري سهي باقاعدي جهڙو فريد آباد واري بس هجي. ڪمال. رٻڙ جو ٺهيل آ ڀاء رٻڙ جو وڏي لچڪ اٿس باڊي ۾ ماشاء خبر ئي نه پئي ته منهن ڪهڙي پاسي اٿس. ڏسڻ وارا پريشان ٿي ويندا. مون کي ته ابراهيم لچڪ جي خاندان مان لڳندو. نه سائين اهو نواب ڊانسر هو ابراهيم ابراهيم لچڪ فلم جي دنيا جو هڪڙو بادشاهه هو انهي وقت ۾. ڪنهن کي ابراهيم لچڪ کي ابراهيم لچڪ سنڌي ۾. اهي احسان مولا جيڪو مون ڏٺو نه وري اهو ئي مون ڪيو. ماشاءالله واه. احسان مولا جو. يعني اهو ڊائريڪٽر هو جان محمد جمن. اهو ته خاص طور تي معنيٰ جڏهن فارين شوٽ ڪرڻ هو اڪثر سال ۾ هڪڙي فلم ٺاهيندو هو. ٻه سال ۾ ٻه هر عيد تي جان محمد جمن ان جي ڪاسٽ ۾ مصطفيٰ قريشي ۽ اظهار قاضي ۽ ٻيا ٽيا سڀ معنيٰ هاء ڪلاس جي ڪاسٽ هوندي هئي پر اهو ٽوٽل لياري جي ماڻهن کي ڊانسرن کي به فارين کڻي ويندو هو ته اتي سمنڊ تي گانو مون کي شيدي گهرجن ته معنيٰ هتو پوري لياري مان شيدي جي ٽيم ابراهيم لچڪ سان گڏ اتي ويندي. بينڪاڪ ڪي گولو هانگ ڪانگ ڪي شعلي منيلا ڪي بجليا اهي انهن جون معنيٰ ان ٽائيم جون اهي فلمون جيئن اڄ پٺاڻ اهي موويون ٿيون اچن ان ٽائيم تي معنيٰ جان محمد جمن جي فلم اچڻ ڪاميابي جي گارنٽي هئي. اردو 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 فلم ها ۽ هاء ڪلاس جو ڊائريڪٽر ۽ پروڊيوسر جان محمد جمن سال ۾ ٻه فلمون ٺاهيون. پروڊڪشن هوندي نه بهترين پروجيڪٽ سٺا هوندا نه. وڏي بجيٽ جون انهن جون فلمون اڄ به توهان ڏسو گهٽ ۾ گهٽ انهن جون 100 فلمون مارڪيٽ ۾ آهن پر هاء ڪلاس جي ڪاسٽ انهن وٽ هوندي ۽ ڪجهه نيپال مان ايڪٽر کڻندو هو ڪجهه ٻئي هنڌان ڪجهه پاڪستاني مڪس ڪري ٺاهيندو. پوء ابراهيم لچڪ جي ڀلا اهو ڏسونس ڪو اثر ٿورڙو. ها ابراهيم لچڪ جو هن ۾ روح ته سمايل آهي. ها. چئي ٿو شاگرد آهيان ته مان. شاگرد آهي ابراهيم جو. ها ها شروع ڪر شروع ڪر گند گند ڪر ڀلا گند ڪر ڀلا ها ابراهيم لچڪ بنا ميوزڪ جي ته ائين ئي ها ميوزڪ ڏيون ٿا نه ها ميوزڪ هٿ جي ڏيندو پاڻ ميوزڪ پاڻ ئي ڏيندو آ ميوزڪ وات سان پاڻ ئي ڏيندو پاڻ ئي پاڻ ئي ڏيندو آ پوچي لڳل آ ها جس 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 واه پٽ واه بيلي بيلا هي ڇيلي ڊانس ڪهڙي آ اها ڇيلي ڊانس آ. سنڌي ۾ جيڪي جهٽڪا چئبو آ دورا دورا ۽ جهٽڪن واري سنڌي جمالو. منهنجو جمالو آ جن سان او جمالو منهنجو کٽي آيو خير سان او جمالو. ڪٿڪ يار هي ته باقاعدي بريڪ ڊانس هاڻ ڀلا ٿورو بي حيائي جو اهو بي حيائي. ڪيا بات هي واه گلڙ واه گلڙ. هي ڏورا پيا لڏن ڀا ڏورا پيا لڏن. استاد سرور بروهي پنهنجي رقص ۾ اچي ويو آ الله خير ڪري هن کي اسپتال نه پڄائڻو پئي. ماشاءالله ماشاءالله. مان چوان ته چوڌري هوش ۾ ڇو نٿو اچي؟ چڪر ڇا آهي؟ ۽ روز چوي ٿو ته يار مون کي عشق لڳو آ، عشق لڳو آ، هن سان ته نه لڳو. ڪيتري ٿي پيو آ چوڌري صاحب صفا. ادا هلو هاڻي هلو هلو ڪيو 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 ادا اچ اچ ادا اچ اچ عرفان اچ. وڏيون محبتون تنهنجون. ادا اچو. نه محسوس ٿيو ته ابراهيم لچڪ جو اثر اٿس. صبح جو اٿياسين بسم الله ڪرڻ ڏي اسان به ٿورو ننڊ جي خمار ۾ وياسين سوچيوسين ٿورو مزو ٿي وڃي انجواء ٿي وڃي ته ٿورو رڪارڊنگ ۾ به جان اچي وڃي گرمي ته پاڻ کي سستي پئي گرمي ڪمال گرمي ڪمال. مهرباني توهان جي ابراهيم لچڪ جي ننڍڙي لچڪ. ابراهيم لچڪ جي کچڪ. آخري لچڪ. هلو دا ڪيو ڪيو.